پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت دے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر وچ بھارتی فوج کشمیری نوجواناں کوں مسلسل جعلی مقابلاں وچ شہید کرنے وچ مصروف ہے۔ گزرے دناں کپواڑہ دے علاقے کیرن وچ اور دو کشمیری نوجواناں کوں فرضی مقابلے وچ شہید کر گھدا ہے۔ حال ہی وچ کپواڑہ دے علاقے لولاب وچ بھی ایک فرضی مقابلے وچ چار کشمیری نوجواناں کوں شہید کیتا ہسا۔ بھارتی فوج کشمیری نوجواناں کوں گھراں تے چا کے جعلی مقابلاں وچ قتل کر رہے ہن۔ مقبوضہ جموں کشمیر وچ کشمیری نوجواناں کوں جعلی مقابلاں وچ شہید کرنا بھارتی فوجیاں دا ایک دلچسپ مشغلہ بݨ ڳیا ہے۔ ہݨ تک ہزاراں کشمیری نوجوان بھارتی فوجیاں دے ہتھوں اپݨی جاناں تھیں ہتھ دھو بیٹھے ہن۔ بھارتی انتظامیہ شہداء دی میتاں کوں مناسب تدفین دے واسطے انہاں دے گھر آلیاں دے حوالے بھی نہیں کردی۔ بھارتی فوجی انعامات اور ترقیاں دی لالچ وچ آ کے کشمیریاں دا بے دریغ قتل کر رہے ہن، مگر کشمیری ایہہ ڳل کسے بھی صورت وچ بھل نہیں سکدے کہ انہاں دے نوجواناں دے زیر حراست جعلی مقابلاں اور ماورائے عدالت بے دریغ قتل عام بھارت دے فوجی کر رہے ہن۔ بھارت ہݨ مقبوضہ کشمیر کوں ایک قتل گاہ وچ تبدیل کر گھدا ہے۔ بی جے پی دی زیر قیادت بھارتی حکومت جارحانہ انداز وچ آر ایس ایس دے بھارت کوں بھگوا رنگ وچ رنگݨے دے ایجنڈے دے اتے عمل پیرا ہے۔ مودی دے زعفرانی ایجنڈے سݨ بھارت دے تمام اداراں بشمول عدلیہ کوں نقصان پہنچایا ہے۔ مودی دے بھارتی وزیر اعظم بݨنے تھیں بعد تھیں بھارتی عدلیہ انتہائی ہندو نظریاتی ہو چکی ہے۔ جد بھی مسلماناں دے متعلق کوئی کیس سامݨے آندا ہے تو بھارتی عدلیہ ہمیشہ مودی حکومت دا ساتھ دیندی ہے۔ گجرات فسادات کیس which ظالم مودی کوں کلین چٹ ݙیݨا اس دی واضح مثال ہے۔ حجاب اور بابری مسجد دی شہادت دے مقدمات تے فیصلے پہلے ہی ثابت کر چکے ہن کہ بھارتی عدلیہ ہندوتوا رنگ وچ رنگی ڳئی ہے۔ ہندوتوا نظریہ بھارت دے زعفرانی ہوݨے دے پچھے اصل محرک ہے۔ بی جے پی حکومت ان تمام شہراں اور جاں دے ناں تبدیل کرݨ دا منصوبہ بݨا رہی ہے، مسلماناں دے ناں دے نال منسوب ہسے۔ بی جے پی دی زعفرانی پالیسی نہ صرف بھارت بلکہ پوری دنیا دے واسطے تباہ کن نتائج دی حامل ہے۔ بھارت کوں فاشسٹ اور زعفرانی ریاست بݨنے تھیں روکݨے دے واسطے دنیا کوں بیدار ہوݨے دی ضرورت ہے۔